हुआ क्या हुआ? तो सारा बढ़ गया। ज्यादा लगे? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गिरान इज्जतमंद तासो गोरे पख्तून गग और पदे टाइम बांधे मुंगा मौजूद यू अमरोज पिशावरी फिश पॉइंट और पदे टाइम मांग सरा मौजूद दी द अमरोज पिशावरी फिश पॉइंट ओनर और पदे टाइम मुंग सरा द्राना मेलमाना जमुंगा द द्रानी खावरे लालाजी 786 उस्मान अख्तर सुफियान अख्तर और दादवाना लिटिल किड स्टार दी सर मुंगा यो जहान मनना कहू जी 700 दरा तक सवेल बगवाड़ी अमरोज फिश पॉइंट तरा लाई अमरोज फिश नुम दे यो एतमाद नुम दे और ग्रेड से चितल तरालम और मा दल तरोटे खोड़ला तस यकीन कोई की मावे के जे दाए की नासिम तुर्की की कसम दे हाथ दसी जबरदस्त सफाई और अमलम दे दो यो नंबर 1 मीना मोहब्बत वाला मीना वर्कवल वाला डेरा डेरा मनना लव यू अमरोज फिश पॉइंट यो जहान मनना कहू जी अमरोज भाई खपल मेलमत संग हर कले कवई तासो मिलमाना को दमुंग रूने दियो मिलमानो ता वेलकम को और ज़खुदा यो दा कुम चिराश यो गोरी दा अमरोज पिशोरी दुकान ते जल जरूर विजिट ओ गई ताजो पूरा पाकिस्तान की कर दे दिली को अमरोज पिशोरी पसेक्स रोड के अल्लाह पाक पे मेरा बने सारे यो पहचान दे और यो क्वालिटी दा और यो मायार दे और अमरोज पिशोरी दा अल्लाह पाक पे मेरा बने सारे पूरा पेंडे के मुकाबले निशा ज़ेका क्वालिटी टेस्ट सफाई मायार और अल्लाह पाक पे मेरा बने सर पहाड़ लिया सर बराबर शी हुई अमरोज भाई मुंगा ची द द्रने खावरे खबर कहू यानी के द पुख्तून द खैबर पुख्तून को अलता मेल मस्तिया दे रही है तासो जदल तरागली पंजाब तो नो लग पंजाबियान शो कना आगा पुख्तून वलिशतला ये रजी द पुख्तो हो दसी और जबदा कना ची दा कलम न कमजोरी की जो न वो बगदारा शी अल्लाह पाक पे मेरा बने तरा इंशाल्लाह चिसिंगा वक्त सर पुख्ताने यो मक्का पुख्ताने यो बदलते की पेंडे की चिदा कम कार मुंग शुरू करे रे न द अल्लाह पाक पे मेरा बने सर द देख पल यो पहचान देख पल यो क्वालिटी दा अल्लाह पाक पे मेरा बने सर तासो ता पता दा चे मुंग चिकम पदे 6 रोड की चिदत कम क्वालिटी कम मायार वरकुम द अल्लाह पाक पे मेरा बने सर और पूरे पाकिस्तान की इंशाल्लाह दर्जे का चाहता न मिला अमरोज भाई दरा तो हुआ है द कामयाबी रास सदे पदी दुनिया दरातक नपस दे कम दासे नेक कार करे चे आगा दी अल्लाह ताला पे दरबार के मनल शवे दे अब अल्लाह कामयाबी दर करे द कामयाबी यो राज दे सिर्फ ईमानदारी वाह जबरदस्त चिदा कामयाबी ईमानदारी और द मोर प्लार दवा सारा ईमानदारी दा ढेर लाजिमी दा चित्ता की ईमानदारी ने भी तक पूरे पाकिस्तान के न पूरे दुनिया के न से कामयाब है यो जहान मनना कहू जी दगो राजई की दा कड़ेम देखपलो मलगरो ता मेलमानो ता खयू जी राजई मुंगसरा इस्माइल सेब चे दे राजई दा कड़े दे जी दगा द चिकन कड़े हो जी जी मैं जरा तरीका सीख रहा हूं। अच्छा ये मच्छी का दमयानो कारम शोरो को लाला जी दी ग्रेट हाँ जी हाँ मैं जरा सीख रहा हूँ जलक दा तरीके से देखो हो सकता है जोम जान ले हो दा रेस्टोरेंट पाओ कम बिया कड़े लगा वही द कबाब इंशाल्लाह दो पहचान दे गुजरने चम कवाले को बस कोशिश में करो द खैर मुंग यू करना तवले पे करके इंशाल्लाह तकरब को लावा मुंग दर सरा यू हाँ सर जी जमुंग सरा दा शफी से मौजूद थे द द्वी बारा के जाक सर दा खबर को मची द द्वी दातिया उकालो तजर्बा दा नु द्वी मा त वही त गलत शुए मैंने ज गलत न शोमा द द्वी दादा जानी ची दे अगवी बा हम द मई कार कोलो अबिया द द्वी वालिद से नु द शलो कालो तजर्बा ची दा अग द द्वी द वालिद से او द सलविख्तो कालो द द्वी द निको او شنو कालो नु दा सोना शुई जी 80 साल रिश्ता اتیا कालो नु तो खो बद न वेन ना ना बिल्कुल तासु दुरुस्त वेले दे बिल्कुल 80 साल तजुर्बा और तजुर्बा मुख तजुर्बा है यार वल्ला
دا دلته کې دا راته ووایي چې په دلته کې امروز پېښوري فش پوینټ کې 3 آیټمز ریګولر دي فش چکن او چپلی کباب په دې درې واړه آیټم کې ستاسو د ټولو نه ښایسته او خوږ شی تاسو ته کوم ښکاري؟ د ټولو پلار دیو جوړی کاوا پېښوري کاوا دا چې وګړي پېښوري کاوا اوس کې ارس اعظم کاوا پلائیں جی کاوا لے کے آئیں جی میان چې کوم دی صرف یو کوالټي نه ده په میانو کې موږ سره بېشماره کوالټیانې دي دا مې تاسو په خپل رانی صحیح جی چې په خپل رانی تو په صرف د میانو بشونو درته وایي جی امروز بھائی چرته مې ملال کړي دي چې څنګه چرګ سړی علالي داسې علالي مې که څنګه اوس په دې ساده مې په خپل لاس کټیو کا میان مې تیار کړو میډم دا راته وایي دا مې چې تاسو د اوبو نه راوباسئ دی د څونه وخته پورې ژوندی یاره دا خو موږ د اوبو نه خپله نه روباسو خو د دې خپل کسان دي چې هغې یې روباسي او مې چې ډېر زیات دوري نیمه ګنټه 20 منټ دا ژوندي وي هغې نه پس دا بیا ختمېږي او دا چې بیا 2 غنټې پس چې اوبو کې واچې کار کوي که نه کوي؟ نیمه ګنټه پس هم کار نه کوي کار نه کوي جی دا د اوبو ځوان دی چې د اوبو نه بار شو بس خبره یې ختمه شوه ها جی تاسو څه ویل غواړئ جی ستاسو څه پیغام ورکوئ؟ موږ دا پیغام ورکو چې ان شاء الله دلته به تاسو ته صحیح شی ملاویږي امروز فش پوینټ کې او ان شاء الله یو بار چې کوم دی خامخا ضرور راشي او ان شاء الله بیا به چې کوم دی په شپارس راځي نور خلق به ځان سره راولي یو جہان منن جی کاوے کی گھوٹ لگائیں کیا بات ہے یار جھوٹ تو نہیں بول رہے ہیں یقین کرو یہ پی کے نا انسان کے دل کی رگیں کھل جاتی ہیں واو زبردست جی سر اچھا کیا جی بالکل ہم اکثر یہاں پہ آتے ہیں اور ماشاءاللہ بہت اچھی ان کی جو ہے وہ فش ہوتی ہے جس میں جو کہ بہت مزیدار اور سب سے بڑی بات ہے کہ فریش ہوتی ہے موسٹلی پوائنٹس بن تو چکے ہیں مگر اس میں باسی فش جو ہے ملتی ہے جو کہ پھر آپ کا سٹامک اور جی آئی ٹی کو پرابلم کر دیتا ہے اس لیے کوشش کریں کہ اچھی اور نام جہاں پہ رش ہو اور جہاں پہ سیل پوائنٹ زیادہ ہو وہاں سے فش اگر آپ پائیں گے تو سردیوں میں آپ لوگوں کو اس کا بہت زیادہ فائدہ ہو بہت شکریہ سر ونس اگین تھینکس کرتے ہیں کہ آپ نے گڈ کمنٹس کیے ہمارے ساتھ آ جائیں جی آپ کو چپلی کباب کھلاتے ہیں جی چپلی کباب آ جائیں جی آ جائیں لالا جی دی گریٹ یہ جی ہمارا استاد جی السلام علیکم جی لالا جی تا هر کله وایو دلته ګرا شي جی په دې ټایم به تاسو ته فیل کیږي چې تاسو په پیښور کې ولاړې لږ مخکې شي دي دا وبو چي دي د خیره څه فیل ما دیو ته مخ کې ویل چې یار ماشاءالله استاد الله ذائقه ډېر خدا او خم مهنت سره جوړه او خم مزیدار چپلی کباب جوړه دا راته وایي چې کباب مو خوښي جی ولې نه یار زه ما د سواد کباب ډېر خوړل سواد بارین زه د بارین ما سواد بارین ما حالت ما کباب ډېر خوړل دی حالت کباب مشهور دی او دلته رالم ما د سواد یاد رااله او یقینو که چې واقعي ماشاءالله ډېر زبردست کباب جوړ کړی او ما ډېر خوړل تاسو ډېره ښایسته خبره وکړه پر راولپنډي اسلام آباد کې دا چونکې سوغات د کې پی دی ښه ټیسټ میلاویږي خدا یعنی کې زه چې هم دلته کې ما وزټ کړی نو ما فرست ټایم د دوی چې کوم سپیشلی چپلی کباب ته نو د دې په شانتې ذایقه بل ځای نشته او پېښور والی فیلینګ ورکوي که نه زه وایم یار چې پنډۍ کې که کباب دی که نه امروز فش پوینټ یقین وکړئ ما داسې کباب صرف سواد کې خوړلی دي بارین کې او دلته 6 روډ امروز پېښوري فش پوینټ یو جهان مننه کوو جی د امروز صاحب لاس کې څه پیغام ورکوي جی تاسو بس پیغام خو زه دا ورکوم د الله پاک په مهربانۍ سره زمونږ کوالټي چې کومه ده که نه دا به انشاءالله په پوره پنډۍ کې یو لیول ساتي یو انشاءالله د دې به یو خپل معیار خپل یو لیول به وي انشاءالله پنډۍ نه پورا پاکستان انشاءالله دا خو ما پهلو ویل چې انشاءالله چې دا زمونږ کومه ذایقه ده دا به تاسو ته په پوره پاکستان کې نه میلاویږي که کوم زمونږ یاران دوستان وروڼه په دې پنډۍ کې نږدې موجود وي نو په 6 روډ ته تاسو یو ځل ضرور راشئ او زمونږ چې دا کومه ذایقه ده دا هم ډېره مزېداره ده او زمونږ چې کوم ریټ ډېر مناسب دی ونس اگین یو ځل بیا جی د خپل واړه میلمانه چې دي کڈ لٹل اسٹار در تو گلا اچھا چلو ان سے اردو میں بھی بات کر لیتے ہیں اچھا یہ بتائیں آپ یہاں پر آئے ہیں آپ کو فش اچھی لگتی ہے چپل کباب اچھا لگتا ہے یا چکن جو سب سے اچھا چکن اچھا لگا چکن اچھا لگتا ہے تو چکن سے کبھی لڑائی تو نہیں ہوئی گھر میں پالا تو نہیں ہے مرغا تو نہیں پالا گھر میں اچھا فش نہیں اچھی لگتی اچھا تو آپ کو ہم فش نہیں کھلائیں گے چکن کھلائیں گے یہاں پہ اور چپل کباب
वो थोड़ा थोड़ा अच्छा लगा। अच्छा, आपको क्या अच्छा लगता है? मुझे मछली जी, मछली मोचली अच्छी लगती है, माशाल्लाह। जी नाजरीन, ग्रानो इज्जतमंदो द्रनो मशरानो पदे टाइम बांधे मूंगा मौजूद यू पर 6 रोड के अमुंग सर मौजूद दे लाला जी 786 उस्मान अख्तर एंड सुफियान अख्तर द लिटिल स्टार और एवरग्रीन आर्टिस्ट जमुंगा द रावलपिंडी इस्लामाबाद और स्पेशली द खैबर पुख्तूनख्वा पहचान लाला जी 786 दी ग्रेट पखपलो दुआगानो की याद साथे फरहाद खान ला दखपलो मेलमनो सरा इजाजत राके द अल्लाह पामान। क्या हुआ? क्या हुआ? तो सारा बढ़ गया। हाँ? ज्यादा लगा है?